Salam alaikum, bonjour, bonsoir. Chaud, vous êtes obligé d'écouter de la vidéo. Vous savez pourquoi? Parce que vous n'allez plus me voir. حيت لابد يوقع شي مشكل يا اما هادي يوقع نقول لكم بعد علاش هاد الداتا راهم فيهم هاد الكتابه هنايا نشرح لكم سي تري امبورطون باسكو سي فريمون important à savoir. Alors la vidéo غتهنيكم مني déjà d'une façon ou d'une autre يا اما غتسيق ليا خناته حاجه الخبار وهذه دير ليا واحد البويكوت خايب يا اما وقع لي شي مشكل والله اعلم مع السلطات ولا شي حاجه ولا مع شي وحدين منكم المهم بون دون tous les cas je pense que c'est fini صبروا عليا ولكن سمعوني حتى الاخر و جيمري بيان اللي عنده شي معاتبه ما يبقاش يكتب عليا في الانبوكس حيت الانبوكس ما يمكنليش نجاوب جيمري بيان كو الناس الا بغاو زعما ندابزو ولا نتعايروا ولا شي حاجه كلشي يشوف باش الا كان شي واحد يقدر يعاونني عليكم ماشي مشكل المهم ديك القضيه ديال الانبوكس راه ما تصلح في حوايج اخرين تصلح مثلا هاك عافاك محتاج هادي ولا هاكا بنتي شوف شي لا بغيتي كاين واحد الامانه في الترنيون لواحد شي واحد قلنا لما نعطيوها شي حاجه بحال هكا داكشي كي خصو يدوز مستور ما ندابزاو المعيور الاحسن تكون علنا ياك حيت اللي بغى يعير شي واحد خصو يعيرو علنا الا كان قاد المعيور المهم بغيف هاد النظر عرفتي علاش فيهم هاد الكتابه الوغ البارح كانت واحد السيده مرا كبيره مسكينه ما قدراش تقطع لواحد البلاصه كان مول الكروسه فيها الفاكهه تيدوز حدا لو كارتي اي دونك هذيك السيده قالت لي بنتي عافاك واحد خدي لي شي كيلو د المندارين من هذاك ماشي نشريهم لها زعما راني درت فيها خير لا مسكينه قالت لي هاكي الفلوس جيبهم ليا دونك قطعت الجهه الاخرى مشيت جافي لي لونيت دو فيو ديالي ما عرفتش كيفاش درتهم انا ما تنديرهمش في البنقه حيت نشوف مزيان واخا كبيره المهم بغيف بيان سور خديت للسيده داك الكيلو د الليمون بقيت كنعزل فيه انا ما تنعرفش ماشي ما تنعرفش ما تنعزلش ملي كنبغي ناخذ ليا تندير طق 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 تنزل مي بون بيان كم سيتي الحاجه مرا كبيره مسكينه رجليها ما تقدرش تمشى قلت نعزل لها مزيان شديت دوك النضادر اللي نورمالمون ما تنديروهمش درت لهم بحال هكا حطيتهم فوق الكروسه وشتي شنو فيهم هادو نشرح لكم حطيتهم فوق هذيك الكروسه عزلت كيلو د الليمون تنعاود لكم الخرافه اي دونك عزلت ديك الكيلو د الليمون خلصت السيد رجع لي الصرف ديال الحاجه ديتو الحاجه فرحانه انا باش نجي واو جي في اون تري بون اكسيون بيان سور نسيت النضادر ديالي اللي هما نورمالمون ديال الحاجه خناتها اللي ما حاجاش ما حاجات مي بغيف دونك بسلفاني النضادر باسكو جي مون رونديفو بيانتو ان شاء الله الا كتب الله ندوزو عاوتاني عند لوفتالمون حتى لو موا بروشان. Et donc j'avais ces lunettes que je dépannais durant une époque où on avait pratiquement la même نسيت كيفاش يقولوا لا المهم بريف c'était acuité visuelle شي تخرمي بحال هكا بون دونك مشاو ندادا ديالي مع مول الكروسه ما تفكرتهم حتى بغيت نجلس نخدم ما لقيتش ندادر دونك شي بلو دو لونيت الوغ هاد ندادر مشيت سيدي درب غلف جافي ان رونديفو ا كوتي مشيت لدرب غلف جي زي اشي 50 درهم بقيت كنعبر عطيني تنعبر نقول لكم علاش مشيت لدرب غلف بون بلاش ما نقولش لكم علاش مشيت لدرب غلف دونك المشكل ملي جيت للدار ما بغاش تحيد ليا الكتبه شتي فيهم كتبه مي سي با غراف بون جو مدي سكي غراف سي باغ اكزومبل دالي اون ريونيون قدام الناس وانت عندك الكتبه في النظادر سي مي بون جو مدي سي با غراف بوركوا غندخلو فشي امور شويه شخصيه ويمكن شحال واحد ما يتقبلهمش مني جي لابيتود مع مي بروبر زامي شي مرات كيعاتبوني على شي اشياء تنقولهم ولا تنديرهم في الحياه عاديه في فيسبوك اي دونك هذه 8 سنين كانت حياتي كانت بشكل اخر كانت عندي امور متيسره اكثر من حاليا مثلا ولكن c'était un choix j'ai choisi de devenir ce qu'on appelle un être minimaliste dans le sens où je prends les choses nécessaires c'est-à-dire nécessaires et utiles c'est ces deux conditions بالنسبه ليا qui sont très importantes et donc في واحد الوقت اللي كان تيكون كنتي تكون fonctionnaire ou la cadre عندك فليساتك tu te fais plaisir plusieurs fois donc en fait ça a commencé sur plusieurs étapes floul je me suis dit allez je fais plaisir aux autres et là j'ai pas besoin de grand chose pour moi personnellement et donc j'ai commencé un petit peu
à réduire ma consommation dans un sens très large de ma vie. Euh, بقاو عندي شي جوج ديال الامور اللي واحد الامر اللي ما عنديش كي ندير عليه pour le moment وواحد c'est-à-dire que la consommation en termes d'habits de vêtements et هذا c'était acheter نوجد راسي رحلتي الشتاء والصيف c'est-à-dire تنشري des chaussures d'été et des chaussures d'hiver. Alors, les chaussures d'été, parce que dans tous les cas, une femme active, généralement, elle n'a pas besoin d'avoir toujours des escarpins. C'est normal. C'est-à-dire, surtout si on n'est pas quelqu'un qui délire avec les phénomènes de mode qui ne nous plaisent pas généralement. Donc, الخياليه تيكون محطوط نقي في الوليسات ملي كتبغي تديرو في رجيلاتك ولا تلبس شي حويجه زوينه كتبقى دونك بقى الامر ديال الحذاء الشتوي جو بي سور ملي كتحافظ على الحاجه في فواتور اي تو تيبقاو حتى هما علاش لا سوف كو بون انا ديرنييرمون واحد هاد لي دو ديرنيير زاني كانوا عندي بعض شي مشاريع ولا ما عرفتش كيفاش نعيط لهم ان توكا كانوا واحد لي سيتوياسيون اللي مثلا في خريبكا كانت تطيح الشتا واحد المره وصل لي الماء او شا الحاله bref حيت دخلت من الزنقه نيشان برونشي جو مي سوي دي سي با غراف il faut que je fasse cette vidéo je suis désolée c'est vraiment très donc وصل لي الماء الكلب ديالي كان غيغرق بعدا ماشي كلب ديالي صاحبي اي دونك انا كان وصل لي الماء بريسك حتى لهنا دابا جونغ كان خصني في هذيك الدار نعتق الموقف ولا غادي تفيض على كاع الناس المهم اي دونك كنت لابسه واحد داك الصبيبط الاخير اللي كان عندي ديال داك العام اللي يمكن لي نقدر نعاود نخدم به هذا العام زوين هو الوحيد اللي لقيت لبسته ولكن المهم c'était irrécupérable donc je savais déjà que هادي قلب الخريف خصني نشري شي سبات الوغ سبات كنزرب حيت ما بغيتش لا فيديو تجي طويله سبات مشكله سبات parce que pour avoir des chaussures زوينين il faut y mettre le prix parce que c'est un confort c'est aussi il faut que ça soit joli dans بالنسبه لك انت يعجبوك et que ça soit assez quand même assez solide de bonne qualité باش ما تطلقلكش الريحه دونك انا ما تمشيش نشري 10 صباط غنشري سبات زوين محترم راسو حيت جوستومون كما انا واحد الشخصيه مرموقه شي مرات كنحط راسي في شي مشاكل كنلقى راسي قدام شي اداره كبيره قدام شي عامل قدام شي برلماني شي وزير شي تلقى راسك شي امور كتقول مع راسك كيسكو جو في لا مي بون c'est pas pour dire que je suis quelqu'un de waouh non غير تلقى راسي في شي طريق ديال شي حوايج اللي خاصني لابد يكون قدامي شي واحد من هذوك الناس الاخيار دونك بيان سور السبات هو شي حاجه مهمه الوغ السبات خصو واحد لوجيستيك انا با شخصيا باش نشري اون بير دو شوسور خصني داكشي الوغ واحد داكشي ديال كيدخل فيه بحال داكشي ديال اش سي بي وداكشي التخطيط وما عرفت شنو سي اس كاع دوك ماشي نسميوهم الهيئات ديالنا الكبار الماليه التخطيط داكشي ديال ما كلهم كيدخلوا باش نلقى حذاء لفصل لرحله الشتاء اي دونك اليوم اوني 21 الا ما غلطتش 21 في الشهر 21 باقيين بزاف الناس ما تخلصوش دونك انا بديت جو مو سوي دي بديت قبل كاين لي نوفيل كوليكسيون كاين بوكو جو جو دي écoute مريم فيما يكون عندي شي رانديفو ولا شي اجتماع في شي قنت ولا شي بلاصه خصني نمشي ليها j'essaie de profiter de les petits moments les économies donc bon نشوف هذا المغازان moi je suis quelqu'un qui n'aime pas les malls ما يقولوش عليا بلي تنطالب المقاطعه ولا لا عندي داكشي شخصي ديالي جو dans tous les cas j'aime pas rentrer في هذوك les surfaces بحال هكاك وداكشي bref donc تنمشي نشوف tous les magasins y compris des magasins assez huppés باش نشوف un peu ce qu'il y a là où je dois investir hein, parce que pour un minimaliste investir sur des chaussures c'est pas un avantage d'être un minimaliste on peut pas le devenir بحال باش نولو végétarien pour le fan non
soit qu'on est né comme ça, soit qu'on a éduqué pour être comme ça, soit qu'on le choisit par les tripes. Quelqu'un qui veut se mentir en se disant ouais, là c'est pas possible. Donc, bref, c'est pas pour dire waouh, non, c'est un choix. Ça, ça fait même. Bref, tu vous dis pas. Et qu'est-ce que je voulais, de quoi je parlais? Oui, donc petit c'est de la prospection, bien sûr. peut-être وجدت كل شيء الامور اللي غادي يخص دونك بديت كنشوف لا بروميير سومين سادير كانوا الناس يلاه تخلصوا دونك باقيين عندهم فلوس كنلقى الناس كيشريو لي شوسور alors là on parle de chaussures اللي تي forcément من 800 dirhams الفوق ديما تمشي تلقى هذوك الناس نشوف هذوك les magasins que je scrutais pour voir parce que c'est un investissement lourd ديما تشريو première semaine, deuxième, généralement, le 15, vers le 15, le 20, financièrement, André à la fin du mois. Alors, première semaine du mois, deuxième semaine du mois, troisième semaine du mois. Mais la fin de la semaine. Et je vois Hedchi. Après, je me suis dit qu'il y a une enseigne. C'est-à-dire des fois, tu as des chauffeurs qui viennent prendre des chaussures, des femmes qui ne sont pas là. Tu as des cartons qui sont entassés, c'est pour Madame Plaine. Donc, je voyais tout ça. Après, je me suis dit, bon, bah, il faut quand même voir donc, les petites franchises pas très chères, qui ont quand même un rapport qualité-prix. Donc, je suis là, le magasin. Je crois il y a hier ou avant-hier en tout cas, je sais pas. Je crois que c'était avant-hier, lundi ou mardi, donc on était le 20 et le 19. Et donc alors, je vous explique. On va l'appeler Madame. On va la faire à la Gad Melh, d'accord. Je suis désolée, là, c'est pas du racisme, c'est pas du communisme, c'est rien. C'est juste la réalité. On va l'appeler Madame Tiazi Dialé Nénuphar, d'accord. C'est pris du sketch de Gad Melh. C'est lui qui assume la responsabilité d'y aller avec le nom Endo. Moi, je l'emprunte. Alors, il y a Radik Madame. Mais on va pas l'appeler Madame Tiazi, non. Franchement, non, je sais pas pourquoi il avait choisi avec la famille. Je connais des Tiazi qui sont magnifiques. Alors, on va l'appeler Madame. Bah tiens, une amie russe qui s'appelle bosniaque qui s'appelle Milka, mais c'est pas grave. On va l'appeler Madame Milka. Alors Madame Milka, Mghribi, elle est là. Elle est là avec sa fille et puis je reconnais derrière une dame certainement entrepreneur ou la épouse d'un entrepreneur. ما ماشي donc les nouveaux China. Et donc Milka وبنتها هازين alors elle a شي خمسه ديال لي ساك en papier recyclé ديال هذيك l'enseigne خمسه فديد وبنتها باغي ومعها un petit garçon البنت alors elle est sur son smartphone comme ça elle parle et donc elle regarde maman entre deux fixations du smartphone. Maman, on va quand même passer chez, on va l'appeler chez Mahal Dlhan, je sais pas comment on va l'appeler. Oh, je sais pas. شي enseigne بلا ما ندير إشهار. On va l'appeler Derbrelef, hein, mais on s'est dit, oh, maman, on va quand même passer à Derbrelef pour que je puisse voir Hadik la doudoune بحال اللي خدات Sarah. Ça doit بحال هكا. Moi, elle me regarde, elle me fixe, elle me regarde moi, elle lui dit, mais tu en as de toutes les couleurs, les doudounes, tu en as de toutes les couleurs. Et elle lui dit, mais non maman, ça n'a rien à voir, ça c'est la nouvelle collection. Elle lui dit, ouais mais je suis sûre que si tu la vois, alors écoutez bien, si tu la vois tu voudrais la prendre. Elle lui dit, mais bon, ça va, hein, elle m'a dit que c'était à 1200 dirhams. D'accord, alors suivez-moi bien, d'accord, 1200 dirhams. Et la maman, elle lui dit Derbrelef et c'est fini. Derbrelef en disant c'est l'enseigne, hein, pas Derbrelef. Cool. هادشي تنشوفو tout le temps.
كنشوفوه كلنا tout le temps. Les gens qui achètent des magasins اللي كيشريو داكشي ديال كيديروا لهم داكشي في البابي recyclé qui coûte très cher d'ailleurs اللي دخلتوه في الكوست ديال le produit genre j'imagine chaque paquet coûte dans les 900-800 dirhams avec le prix ديال هذاك تيقول لي واحد يزيدوا لي واحد 50 dirhams ولا 30 dirhams ça dépend. Donc هاد السيده كاينه هادي تتمشي par exemple je parle de moi نمشي par exemple une grande surface dans le sens Marjan pour aller faire des courses ordinaires. Le même jour où j'ai vu Milka وبنتها يعني نشوف une femme راجعه دافعه ان شاريو فيه وليد صغير كياكل واحد البسكوي وليد الاخر تا هو جراه كياكلوا بسكوي مي on se dit ils vont peut-être pas le payer parce que déjà la façon باش تيشوفك داك الوليد بحال مخلوق اي تيقول لها وهو غادي ديجا عنده واحد الاثار ديال الدموع قبل ما شفتيهمش انت ولا ما شفتهمش انا. Là c'est vrai que tout change quand j'ai cette image. هذاك الوليد تيقول لها ماما عافاك ما نطلب لك والو غتشري ليا الوغ بلاتي باش جو نو في با ديغور قلم الرصاص الأحمر. Et dans ma tête, ça fait tilt. Je me dis, il part certainement du crayon là, le HB2, le fameux HB2 qu'on avait. Et sa mère qui lui dit, Mazel عندك ديال داك العام. Ça me rappelle quelque chose, moi. Ça me rappelle des choses. Ça me rappelle même le look اللي كانوا les parents assez aisés où on gardait la trousse pour toutes les vacances. ومني كنبغيو نشريو الأدوات تشوف ماما لا تروس وتتعزل اللي باقي en bon état تتحطو alors qu'elle est capable de nous acheter à l'époque un stock de HB2. Il y avait cette éducation ديال بلاتي باقي هذا خدام ما غنمشيش لواحد. Et donc tu sors toi de ce monde et tu te rappelles les deux. وتجي وتتقول مع راسك هاد الناس اللي كي كونسوم à longueur du mois بحال ما كاين والو ما كايناش لا كريز ما كاين يا rien on prend du prêt de la bouffe à emporter, on va au resto, on va ceci, on va cela et on vient, on leur donne des crédits. Alors عطاهم l'oxygène عطاهم l'hélium باقي لهم غير الغاز غار يعطيوه لهم. Mais on a l'impression que هاد les gaz injectés dans leurs finances ديال les entreprises ديالهم ديال الشركات ديالهم تيتبوشاو فشي تويه وما تيهبطوش لتحت حيت باش مدام ميلكا تبقى تتقدا وتتشري والشيفور وهادي وكتجي تتقول واو كتلقاها في فيسبوك تتغوت تقول الاقتصاد وهذا وحنا ميتين وعندنا لي زومبلوي وما عندنا كنديروا لهم وما عندنا وهاديك مرات هذاك السيد اللي خدام عند راجل مدام ميلكا ولا عند مدام ميلكا ما دازليش الاكسجين ياك ما دازش ليه داك الغاز اللي عطاتو البنكه حيت علاش راجل ميلكا ولا ميلكا منين خداو لو كريدي اوكسجين ولا خداو لو كريدي هيليوم ولا خداو لو كريدي نيون ولا دو نيون ما داش لتحت. اخرين عندهم الار تي تي عندهم تخفيف من نسبه الموظفين عندهم لي سالاري اللي تيخرجوا هذاك الشيء اللي داز لهم سي تو سكيز اون reçu من داك الشيء خرجوا من تخداو لي كريدي. je suis témoin de ce qui s'est passé ولات الفوضى ولاو كاع عباد الله عندهم لي فواتور يوتيليتير كلشي مشى شرا لي بارتنير لي تروك دوزو دي كريدي ودوزو دي فاكتور ودوزو ما حتى شنو خداو علاش ما بانوش على لي سالاري ديالهم علاش لي زونتربريز يقولوا انا سديت وغنخرج الناس وعاونوني داكشي اللي تعطاهم بقى عندهم. واش حنا اون انجكت الفلوس في المقاوله باش ياخذها مول المقاوله وتسمى خداتها المقاوله وهو يشري التليفون لمراتو ولبنتو ويشري لورديناتور عاوتاني لو نوفو ماك ويشري الطوموبيل جديده ما تشراوش غير دي فواتور ديال دو سيرفيس. راه il faut arrêter mais il faut surtout arrêter de se plaindre parce que les gens comme ça on les reconnaît, on les connaît. faut arrêter de se plaindre parce que انا personnellement
ما عمري ما قلت القضيه ديال حكا اللي ما عجبوش الحال، اللي باقي في الاستهلاك. انا كنهضر على الناس اللي عندهم دي زومبلويي اللي تيتقطعوا ودي زومبلويي اللي يخرجوا من الخدمه، اللي باقي في داك الاستهلاكيه اللي كان فيها، اللي باقي في هذاك لو نيفو دو في اللي كان فيه، وهو عارف الناس اللي خدامين عنده ولا اللي خدامين معاه تيتقطعوا ما قادرينش يشريو لولادهم اش بي 2. غير عيرني في الانبوكس، راه ما يمكنش نكونوا في وقت ديال الازمه وكاين هاد لا ديفيرسيتي هكا. راه ماشي ديفيرسيتي، شمن هذا راه واحد الغار، ماشي غار، اش كانت شحال هادي فروقات طبقيه وداكشي. دابا راه هادشي بزاف. واش الناس تيمشيو يا دي جون اللي تيمشيو. alors je vais vous parler en langage ديال la consommation اللي il y a des gens qui achètent des bouteilles de whisky à 3000 4000 5000 6000 9000 ويمكن شي وحدين يسمعوني كنقول هاد لي بري غادي يضحكوا يقولوا هادي كتعرف غير هاد لي ويسكي. il y a des gens qui achètent pour leur petit posage entre amis des bouteilles de vin, des stocks de vin, des stocks d'alcool. ما عرفت شحال. il y a des gens اللي تيمشيو ils se font des cadeaux entre eux qui sont énormes. il y a des gens اللي تيهزوا لهم الكيلو د الليمون. ما عرفتش علاش درت هادشي، درتو يمكن باش نبرد على راسي في الاول، بديت كنضحك وداكشي عاوتاني تفكرتو. دونك جي بريفيري quand même en parler. اللي تيضرني سي كو كتشوف ناس en sortant de ces magasins avec autant de paquets، مدام ميلكا وبنتها ووليدها الصغير، تيلقاو وحدين نقولوا كاع هاد الناس دايرينها مهنه، دايرها مهنه ما تدي الضو تدير الدوره بحال هكا تبعد منه وتتمشي. j'ai l'impression qu'on est tous هداك اللي ما ديتو وكو هادو اللي دابا غادي ينوضو تيطبلو ويزغرتو على الانتخابات هما مدام ملكه اللي تدير هكا وتدور وتبعد. هاد لا فيديو c'est pour dire que le Maghreb, c'est millions d'habitants, puis des millions de personnes اللي باغيين يمدو يديهم وغير حشماني، وفيه une poignée de personnes اللي يقدروا يبدلوا هادشي، اللي تجيهم سهله يقولك الدوله ما دارتش الدوله ما دارتش الدوله ما دارتش. والدوله شنو بغيتوها دير؟ شنو خصها دير الدوله؟ تجي تحيد ليكم بالسيف؟ moi je pense que اللي عنده باش يمشي يتقدى مينيمم واحد 20,000 درهم ديال الحوايج ديال الخميس، peut-être 2 fois 3 fois par mois، يقدر يغيدوي غير شويه، يحيد لينا غير من داك الليسته ديال الناس اللي كيتسناو الدوله تعاونهم باش هما يخلصوا لي زومبلويي ديالهم. ما يحيدوا من دوك الليستات، يحيدوا من داك le schéma ديال on veut prendre, aidez-nous, on a besoin d'être aidés. Vous n'avez pas besoin d'être aidés, c'est une occasion en or pour vous d'avoir des aides pour épargner ce que vous avez ولا باش تزيدوا تحطوهم فوق داكشي اللي عندكم. Vous n'avez pas à bénéficier de quoi que ce soit من عند الدولة، حيت كنتو
محتاجين ان الدوله تعاونكم او لي بانك يعاونوكم. كون راك تقول لولدك اليوم انت عندك وزين ديال ما عرفتش شنو، لبس داكشي اللي عندك، وتقول مراتك لا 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 ما غتبدليش الطوموبيل هذا العام. هادو هما المقاولين اللي انا نقدر نقول يقدروا يقولوا خص نتعاونوا. اما انت باقي في لو ميم ريتم اللي كان عندك قبل ولا يمكن كاع اكثر، وتجي مازال تتزاحم مع عباد الله وما شنو باغي وما عرفت شنو، لا سيدي جو سوي ديزولي سي نو. مي مع من تنهضر حتى حد في صحابي ما منهم. جيسبر وجيسبر الا كانوا شي وحدين منهم بحال هكا على الاقل يراجعوا نفسهم. انا en tout cas les personnes اللي تنعرف à titre personnel c'est des gens qui ont fait un énorme travail على راسهم وعلى ولادهم et qui ont révisé le rythme de vie pour pouvoir sauver au moins الناس اللي qui dépendent d'eux. Et j'espère que كل واحد فينا يراجع راسه. C'est une crise. On ne peut pas la dépasser juste en étant dans notre individualisme et notre égoïsme. Non, on peut pas. Si on n'est pas tous ensemble dessus, si on ne pense pas les uns aux autres, là ça va pas marcher. Ça va pas marcher en tout cas. Tant qu'il y a des gens comme ça ne peut pas marcher. هاد الناس بحال دوك الخطافات اللي هما ils ont accès à beaucoup de choses. Les réseaux ديالهم leur permettent de bénéficier de beaucoup de choses. Et ils en profitent. Donc si on se met pas tous les premiers هما اللي خصهم يفكروا. C'est pas une question ديال تعطيو للناس. غير au moins من تاخد quand tu prends un emprunt ولا un crédit ولا une aide ولا تعاونك الدولة باش تخلص ولا دير شوية من عندك. دير شوية من عندك. راجع راسك دير شوية من عندك. راه جو بونس كو سي با ان كيسيون ديال حرموا ولادكم، ولكن راه غير كونسومي بان نيفو. بيان سور خصنا نشجعوا الاقتصاد، خصنا كلشي، ولكن راه نشجعوا الاقتصاد اللي ديال المستوى ديالنا، والاخرين نهرسوهم. سي كوم هذيك القضيه ديال مول الكروسه راه تيبيع حاضي فوقاش غيجيو يجمعوه. Et ça continue sur pas mal de secteurs. Ça fait mal au cœur. Ça fait vraiment mal au cœur. Désolée pour tout ça, mais c'était un moment difficile. هذيك القضية ديال قلم الرصاص الأحمر قتلتني. Surtout quand je vois qu'ailleurs, juste à quelques pas, les gens y vivent autrement. C'est malheureux. C'est malheureux. Je vois comment je vais faire avec cette fin de semaine qui arrive. Adieu les amis. Votez utile, surtout. Là, non, je ne peux pas le dire, on m'a interdit de dire ça. Votez utile, Allah yajzakum bi khair. Merci, adieu.